علیکم گلیں چاروکاں، من شمئے میزبان ہمرانی بلوچ۔ وش اتک کناں شمار مئے مرچیگیں مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما قومانی ہوار نشتہ، تیوگیں پاکستان نشتہ، در ملک نشتہ، ہمایانی گوما وش بہ باتاں، خوش بہ باتاں، خوشی ءَ گرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ ہما مردم جو نادراہ ہاں، اللہ پاک آیاں زوت ءَ صحت تندرستی نصیب بکاں۔ ہما مردم جیڑہانی دیمپانی کنگی، اللہ پاک زوت ءَ آیانی جیڑہ ہلاس بکاں۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانیت، من شمئے میزبان ہما۔ بلے مئے مرچیگیں جو گیسٹ آیانی شمارا کمو تعارف کنیناں۔ تعارف ءَ چہ پہلے من شمارا اے گوشاں، شما گڈانی آرٹسٹ، راشدی آرٹسٹ گڈانی ایشانی بارو کدی اشکتاں یا ایشانی اسکیچز چارتگاں؟ اگر شما نہ چارتگ گڑا شمئے بدقسمتی۔ مئے مرچیگیں مراگش ءَ اتکگاں راشدی آرٹسٹ گڈانی ٹیم، بلے ما گوشاں گڈانی ٹیم اتکا۔ آیانی جو اسکیچز دریائے کنارے، گڈانی نام گڑا ظاہر سی بات ہے، دریائے کنارے آیانی آرٹ، آیانی اسکیچز انچو خوبصورت آں کہ آیانی جند بھی بلوچی۔ ما جب بھی ایشانی اسکیچز وغیرہ چاراں، موشے چون بنینا سمندر کناریا تیاب دپا اے چو وشی وشی اسکیچز۔ گڑا مرچی جو ما آیانی بارو سوچ اتاں اور مرچی اتفاق ایشی کہ ہما مردم منی مہمان آں، مئے مراگش اتکگاں۔ گڑا شما بھی اگر ایشانی اسکیچز چارتگ گڑا شما بھی سوچتے ایشی چون محنت کتا، مطلب اچو کہ مزنی مزنی اسکیچز تیاب دپا بنینگ کوئی کسانی کاری و نہیں۔ گڑا مرچی ما دل جولانکی ءَ چی وتی مراگش ءَ ویلکم کنیں، وش اتک کنیں مئے مرچیگیں گیسٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے، جوڑے، وش اتاں؟ الحمدللہ، وش برابر۔ گلیں چاروکاں، مئے گوما مرچی نشتگاں مئے گیسٹ سمیر شوکت۔ سمیر شوکت۔ وقار نور۔ وقار نور۔ مرچی مئے کرا نشتہ سمیر شوکت اینڈ وقار نور صاحب مئے گوما نشتہ۔ پہلے شما جست پد کنے چون لگگے شما اتکگے مرچی وش نیوز ءَ مارننگ شو ءَ؟ ماشاءاللہ باز وش لگگے، کمفرٹ فیل کنگے ماشاءاللہ کہ مطلب مارا انوائٹ کتا، باز وشیں گپے کہ مارا انوائٹ ملتا کہ ما کائیں مرچی وتی بارے ایکسپلین کنیں، تو مطلب باز خوشی بیتا کہ شما مارا انوائٹ کتا۔ چون لگگے مرچی کہ مارننگ شو اتکگے؟ بس ہمے شمے وش ءَ، مطلب دوران ٹیم ءَ وش ءَ، مہربانی کہ مارا شما یاد کتا، وتی جو سے مراکش ءَ انوائٹ کتا اور باز شر لگگے کہ ما وش نیوز ءِ مارننگ شو ءَ اور ما گیسٹ مئے کاری ہمشی کہ کوئی ما چاری نودربر ورنا چوشی وشی کار کنگیاں، چو اونہاراں، گڑا ما آیاں وتی مارننگ شو ءَ توار کنیں، آیانی دلبڈی کنگے واسطہ۔ گڑا ما جست کناں شمارا چی شمے راشدی آرٹ، اے راشدی آرٹسٹ گڈانی چی نام سر شما اے کتا، راشد کئے؟ اصل است راشد یک انٹرنیشنل آرٹسٹ بوتا گڈانی چے۔ اچھا۔ او امیس پاکستان توکا as a international artist select چنگ بوتا۔ گڑا استیں انچو انچو 2017 استیں آئی روڈ ایکسیڈنٹ بی، آ وفات بی، دنیا چہ رو۔ گڑا ایشی چی پد منی برات استیں ہما ٹائم اشی گونا کار کنگا بوتا نا، مطلب کلر پینٹنگ وغیرہ ایٹی سی۔ تی برات نام کئے؟ برات نام ذبیح اللہ، ذبیح اللہ شوکت۔ تو گڑا استیں منی برات استیں یہ گروپ کریٹ کا راشدی آرٹسٹ گڈانی نام سرا، مطلب آئی نام سرا۔ تو استیں جیسے اے ٹیم ءَ کریٹ کن گڑا مارا زیری، مئے ششیں بچکانی نام استے، منی نام سمیر شوکت ایں، وقار نور ایں، باقی جو بچک منی استے ممبرس ایں، جیسے کبیر اکبر ایں، وحید حنیف ایں، سمیر خورشید ایں۔ تو مینس مارا زیری گڑا استے ٹیم کریٹ بی اور اشی ءَ چہ بعد استے گوادر ءَ کمپٹیشن بی۔ اچھا۔ گوادر ءَ سینڈ آرٹ ءِ کمپٹیشن بی، اودا ماشاءاللہ ساحلی پٹی ءَ مطلب شیں بازیں آرٹسٹ ہستیں۔ لیکن ما استے گڈانی ءَ چہ تعلق داریں، ما استے لسبیلہ ءِ توکا واحد ٹیم پہ جو نام استے راشدی آرٹسٹ گڈانی ایں۔ گڑا ما اودا سے پارٹیسپیٹ کنیں، اودا ٹوٹل ممبرس بیں 80 ممبر اور اودا ٹیم بیں 20 ٹیم اور ما ایز اے پروفیشنل کیٹیگری توکا مطلب حصہ زرتا اور اودا ما فرسٹ ٹائم حصہ زیریں 2020 توکا۔ 2020 توکا فرسٹ ٹائم حصہ زیریں، اودا ما استیں پوزیشن حاصل کنیں دومی نمبر ءَ۔ 2020 شمے کجام پوزیشن اتکا؟ دومی نمبر اتکگیں۔ دومی نمبر۔ مردم چکا بیتگا؟ 80 مردم بیتگا؟ 80 مردم بیتگا، ہرچ گروپ ءِ توکا چار مردم بوتگا۔ چار، 20 ٹیم بیتگا۔ 20 ٹیم بیتگا۔ نی 20 ٹیم ما چی واو شما دومی نمبر اتکگے باز۔ پروفیشنل کیٹیگری ءِ توکا۔ باز شری گپی۔ اور ایشی ءَ چہ بعد پدا جو ریسنٹلی مطلب لیٹسٹ پروگرام بوتا، آل بلوچستان سینڈ آرٹ کمپٹیشن بوتا اور اودا ما حاصل کتا فرسٹ پوزیشن۔ ماشاءاللہ۔ تو مینس ہما جو پوزیشن ہے، انگا تک جو ہے ماشاءاللہ ہمیں برقرار ہے۔ مئے فرسٹ پوزیشن انگا اولی پوزیشن برقرار ہے۔ گڑا جب سیکنڈ جو شمے ہمیں کمپٹیشن بیتا، ہمودا شما پارٹیسپیٹ کتا، اودا چکا ٹیم بیتگا و چکا مردم بیتگا؟ اودا مطلب جو مین ٹیم بوتگا، ہمیں ٹائم صرف چار ہی ٹیم بوتگا۔ اچھا، چار ٹیم بیتگا۔ مئے گڈانی بوتا، ڈسٹرکٹ لسبیلہ توکا ایک گڈانی بوتا۔ اچھا۔ پدا اورمڑے بوتا، پسنی بوتا، گوادرے بوتا، جیونی بوتا، مینس ہمیں ٹیم بوتگا۔ اچھا۔ اور اے جو راشد شمے کئے بیتا سنگت، سیادی برات سنگت بیتا، کوئی سیادی بیتا کسی شمے؟ دراصل راشد جو استے منی ویسے مامے چکے کزن ہے اور جو کہ برات گوشتہ بھی انٹرنیشنل آرٹسٹ بیتا۔ بس اللہ حادثہ چے ایکسیڈنٹ چے جو استے سن 2017 ہیں وفات بیتا۔ چہ رند جو ذبیح اللہ شوکت، ذبیح اللہ شوکت جو استے مئے ایڈمن ہے، انی فی الحال مئے گروپ ہے۔ ایشی جو استے راشد گونا کچھ ٹائم تک کار بھی کتا۔ ایشی چہ رند جو استے سن 2018 تقریباً تو لوٹائینگ بیتا، مئے مشورہ بیتا ہمیں کہ جو استے ما پدا مئے مرحوم نام زندگ کنگ لوٹیں۔ ٹھیک ہے۔ بالکل۔ ہمیں جو استے کار ہیں، ہمیں آرٹ ہے، آرٹ سے دیما بریں، وتی آرٹ ہے۔ مگو صحیح ہے، گڑا ہمدا چہ جو استے مئے گروپ جوائن بیتا، گروپ جوڑ بیتا، دیما انشاءاللہ مئے ہما جدوجہد ہیں۔ گروپ پہ شما گپ کو، شما گروپ چون، مطلب شما مردم سنگت ساتھی ایک ساتھ یکے بیتے، چون بنتا اے گروپ؟ تقریباً آپس میں مطلب وت ما وت ما کزن ہیں، جیسے ایڈمین بی بی یا منی سمیر برات ہیں، سجی ما وت ما وت کوئی غیر نہ ہیں، نی وتی خاندان ہے تو کہیں۔ اور ہیں وتی گونا۔ مل جل۔ اے کسانی اچ شما اورے تا گڑے اے آرٹ شوق چون اتکا، چو بنینا کوئی انسٹیٹیوٹ وغیرہ چ سکتا یا انچو وت شروع کتا کنا؟ یہ آرٹ کوئی انسٹیٹیوشن کارا چ ما سکتا نہ۔ ہمے کہ مطلب مئے بچپن ءَ ہمانگو تیاب ءِ کنارہ چے بوتا۔ اچھا۔ او انچو کہ راشد ہما ٹائم ءَ سینڈ آرٹ وغیرہ، جل پری وغیرہ بنائینتا نا، مطلب باز انٹرسٹ ملتا۔ اور اشی چے پد جو ہے منی براتا بھی بنائینتا۔ تو اوڑا استے منی برات بھی ذہن ءَ اتتا چیئے کہ اودا سینڈ آرٹ کمپٹیشن وغیرہ بوتا گوادر سائیڈا۔ گڑا مئے استے لسبیلہ توکا ہمے یکیں گڈانی ٹیم بوتا، مئے جو ساحلی پٹی توکا۔ گڑا استیں منی برات ءَ سوچتا کہ کمو الگ طریقے چے، مطلب، چے آرٹ بکنیں کہ ساحلی کنارے کہ ما نوکیں بکنیں، چیا کہ مجسمہ سازی میں سینڈ آرٹ ہمیں جو بھی کسانیں ریک جمع کنا بنائینا۔ باقی جو انی جو مئے آرٹ مشہور ہیں، آ بیچ اسکیچ نام چے مشہور ہیں۔ آئی ایشیں کہ آئی مطلب سائز سک زیادہ مزن ہیں۔ اچھا۔ او تو گڑا استے اے مارا استے منی براتا گائیڈ کتا، مطلب منی استاد منی برات ہیں۔ تو مطلب اے ممبراں گڑا ما استیں آئی ءَ چہ سکتا، آئی ءَ مارا سرپدی داتا۔ گڑا اے آرٹ ما استیں جیسے کنانا کتا، اسٹارٹنگ ءَ مارا مطلب باز زیادہ مشکلات مطلب سامنا کرنا پڑتا تھا۔ مطلب مشکلات ما باز فیس کتا۔ اور منا بگو تو یہ جب جیڑہانی گپ کنگے شو کہ شما باز جیڑہانی دیمپانی کتا، گڑا کچے جیڑہانی دیمپانی کتا جب اسکیچ شما کتا، آرٹ وغیرہ کتا، اشی بارو کم مارا بگوش۔ اشی ایشیں کہ مطلب اے ما آرٹ انچو جوڑ کنے، اشی چارگ واسطہ مارا برزا ویو لوٹی۔ ہاں۔ برزا ویو لوٹی۔ تو گڑا مارا مئے کرا ہما ٹائما ڈرون کیمرہ نہ بوتا۔ تو ما مطلب وتی جو علاقہ ہیں، آودا چہ لے کر ما ہمیں جو وتی چوشن تے ریکارڈنگ واسطہ ما شتے ہیں کوہ سورا چہ رہے ہیں، ہمیں مطلب جالا آرٹ بنائتا اور ہمشی ریکارڈ کنے۔ تو مینس وتی لوگا چہ آودا ما 6 کلومیٹر مطلب کدی پیدل شتگیں تے، کدی موٹر سائیکل سرا، مطلب یہ مارا استے باز مشکلات مطلب فیس بیتا۔ گڑا ما اودا شتگیں آرٹ جیسے جوڑ کتا، برزا چہ بنائینتا، تو مارا ٹائم بھی لگتا، انچو ٹائم لگتا، کدی کدی مئے آرٹ جوڑ نہ بوتا، ساری مطلب دریا اتا چولے چو صاف کتگے۔ نی اللہ شکر ہے کہ مطلب مئے کرا ڈرون کیمرہ ہستیں، نی ما وتی علاقہ چہ جلدی ٹائم سرا پابند بیں رہیں اور مطلب ما وتی آرٹ ءَ 3، 4 گھنٹے توکا کمپلیٹ کنیں۔ انا مطلب شما انچو وشی وشی آرٹ بنینگ ءَ، اسکیچ بنینگ ءَ، گڑا شمارا کس سپورٹ وغیرہ نہ کتا کہ شما اے کیمرہ چون گتا؟ شما وت اسٹوڈنٹ اتاں۔ ہاں، صحیح گوشے کہ ما وت اسٹوڈنٹ ہیں۔ منی مطلب جاب توکا صرف منی برات ایڈمین ہے۔ آ میرڈ ہے بھی تو ظاہر ہے مطلب آ وتی مینج کت نہ کن جو مارا کجا مینج کن۔ ما انچو اسٹوڈنٹ ہیں، مارا کوئی جاب وغیرہ نیست، گڑا ما استیں ایک کار کنانا کتا، کچھ مردم استے مارا رسپانس داتا۔ انچو ما مطلب لیٹسٹ جو بنائتا، بے نظیر اسکیچ بنائتا، بے نظیر اسکیچ بنائتا، گڑا استیں آئی جنک بختاور بھٹو تک رستا، بلاول بھٹو ایشاں گڑا استیں انسٹاگرام اسٹوری مینشن کتا۔ گڑا ما اودا چے مطلب میسج کتا کہ چے مطلب ملنے کے واسطہ۔ گڑا آئی گوشتا انشاءاللہ ول ارینج، گڑا مارا لوٹائینتگے، گڑا بلاول ہاؤس ءَ مئے ملاقات بوتا۔ مطلب اودا ما وتی ہرچی کہ جو مشکلات ہیں وتی گپ ما اودا ایکسپلین کت نہ کتا، مردم باز کس اتاں۔ گڑا ما جیسے اتکگاں لوگا ما پدا وتی مسئلہ گوشتا کہ مارا اے ٹولز لوٹی، اگر مارا اے ٹولز رساں، وتی کارا اور زیادہ بہترین کنیں۔ گڑا استیں مارا مطلب واحد مردم بوتا بختاور جو آئی سپورٹ کتا، بختاور بھٹو۔ بختاور بھٹو۔ ہاں۔ اچھا۔ تو من اے بگوشتاں کہ شما انگا تک چچو اسکیچز اور آرٹ وغیرہ سمندر دیما بنینتا تیاب دپا؟ اسکیچز ما تقریباً 20 سے 25 سے ما چوشیں سیلیبریٹیز بنائیتا، اسپورٹ مین بنائیتا، جو کہ سجنا چہ زیادہ مشہور بوتا وراٹ کوہلی، جو کہ سوشل میڈیا صرف پاکستان ءَ نہ بلکہ انڈیا ءَ دگہ انٹرنیشنل نیوز ءَ اودا بھی چلتا کہ مطلب یک پاکستانی فین یا بلوچی فین یا یہ جو ہے وراٹ کوہلی تصویر بنائیتا اور وراٹ کوہلی تک رستا بھی، آ بھی کیا رسینتا وتی پاکستانی کرکٹ پلیئر شاہنواز دانی۔ واو۔ شاہنواز دانی اودا مطلب اودا میچ بھی قدرتی ہمیں جو مطلب یکے ہوٹل سرا ملنا چونا مطلب شانی ہوٹل الگ باں۔ اور شاہنواز دانی گونا ملے نا، شاہنواز دانی گپا کاں۔ شاہنواز دانی گوشی کہ تئی نصیب بہترین ہے کہ مطلب ہمیں دوران ہستیں ما یکے ہوٹل ءَ بیتگیں، ما شتے ملتگیں اور ما تئی آرٹ پیش داشتا، مطلب باز زیادہ خوش بیتا اور آئی ءَ مطلب باز منتوار کتا کہ مطلب جو باز وشیں آرٹے بنائیتا، پیار محبت پیش کتا۔ گڑا مطلب مئے آرٹ ملتا، منا اے سوشل میڈیا بھی وائرل بوتا، تصویر وغیرہ اتکگاں۔ گڑا مطلب منا باز زیادہ خوشی بوتا، مطلب سوچتا نہ کہ منی آرٹ ادا چہ اودا تک رسی۔ بہترین، باز بہترین کارے کتا۔ من اے پوچھت جیسے شما سوشل میڈیا ءَ بڑ جتا، اور شما وتی کوئی پیجز وغیرہ شما جوڑ کتگاں؟ جی ہو، پیجز ہستے مئے راشدی آرٹسٹ گڈانی نام ءَ چہ فیس بک پیج ءَ پیج ہستے، انسٹاگرام ہستے۔ شمارا چچو کس فالو کنگے؟ فیس بک پیج ءَ ہستیں، جو مطلب مئے ٹیم پیج ءَ آئی توکا فالوورز کم آں، باز کسانا سما نیستیں، لیکن مطلب مئے پیج ہستاں چونکہ مطلب فیس بک پیج ءِ توکا ہستیں 3500 فالوورز آں، اور جو ہے انسٹاگرام ہستیں 1500۔ انا شمے اسکیچ، شمے آرٹس اچو مشہور بیگیاں، وراٹ کوہلی تک سر بوتگاں، گڑا شمے فالوورز انچو کم آں چیا؟ جیسی ہمیں آرٹ جو مطلب چلی نا، ہمیں دوران ہم فرسٹ ٹائم نوکی ٹویٹر بنائینا، ٹویٹر بنائینا کہ منی آرٹ مشہور ہے، من ہمدا ویڈیو بنائینا، ہمیں ٹائم منی ویڈیو لکھ ویوز تک روتے، 1000 مردم ریٹویٹ کنا، مطلب منی وتی اکاؤنٹ ہے کمو بس بچکانی توکا چہ منی اکاؤنٹ کمو صحیح ہے۔ جیسے انسٹاگرام منی 25000 فالوورز آں اور اکاؤنٹ بھی منی ویریفائیڈ بوتا۔ مئے یک کارے کت کنیں شمئے واسطہ گلیں چاروکاں، مئے شی فیس بک I D pages وغیرہ یا وتی اسکرین سر شو کنیں۔ شمئے گوما دستبندی ہے کہ اچو محنت کنگیاں، اچو شرے شرے اسکیچز بنینگیاں، اشاں بلوچستان نام روشن کتا، بلوچانی نام روشن کنگیاں، گڑا شما اشانا فالو بکنیتا تاکہ اشانی دل بڈی بہ بی۔ منتوار۔ گڑا ہمیشی کہ مطلب ما باز کوشش کتا کہ مطلب لوگ مارا مطلب اودا فالو بکناں، جو ہے مارا سپورٹ بکناں، تاکہ مئے آڈینس جتنا زیادہ بڑھی، مئے ہمکا زیادہ حوصلہ افزائی بی، مئے ہمکا کار زیادہ بہترین کنیں۔ بالکل۔ گڑا استیں منی بھی کسانی چہ وش بوتا کہ ما استیں ایز اے ویریفائیڈ بہ بیاں اکاؤنٹ ءَ چہ۔ گڑا مطلب یہ منی آرٹسٹ ءِ جو کیٹیگری توکا منی اکاؤنٹ بھی ویریفائیڈ بوتا انسٹاگرام ءَ چہ اور فیس بک پیج ءَ چہ۔ مطلب فیس بک پیج ءَ منی استیں سمیر شوکت 10000 فالوورز آں اور جو ہے انسٹاگرام ءَ استیں منی 25000 فالوورز آں نی۔ انسٹاگرام ءَ 25000 فالوورز آں۔ واو۔ تو انشاءاللہ امید ہے منی کہ 1 ملین فالوورز بہ بیاں، گین بہ بیاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شمے کار انچوشی کہ گلیں چاروکاں موشا 1 ملین ہے نا، 1 ملین چی انگا شما گیش ٹریلین تک بروتا۔ باز بہترین شما کار کنے، شمے وتی اسکیچز ما دیتگاں، اگاں میں گپ بجناں کہ شمے وراٹ کوہلی اور شمے اسکیچز انچو دوست بیتا، آئی تک ملتا۔ اور باز شری۔ انگا کجام فیمس سیلیبریٹیز آنی شما اسکیچز بنیتگاں؟ فیمس سیلیبریٹیز آنی ما باز کسے بنیتا اور باز کسے ریچ بھی بوتا۔ جیسے کہ ما اسٹارٹنگ ءَ ما سیلیبریٹی علاوہ مطلب شریں اخلاقی مردم جو شریں مردم بوتگاں ما بنائیتا، انچو ہمشانی تک اپروچ بوتا پجتگاں۔ جیسے کہ سید ظفر عباس جو کہ کراچی توکا مطلب باز شریں نیکیں کار کا، JDC foundation ءِ فاؤنڈر ہے۔ ما آئی اسکیچ بنائیتا، آئی تک رستا، آئی وتی پیج ءَ چہ اپلوڈ کتا۔ پیج ءَ چہ اپلوڈ کتا، آئی نمبر داتا، بازیں مردم ءَ رابطہ کتا، گڑا مطلب ما وتی پرائیویٹ اسکیچ بھی بنائینگا بوتے سائٹ ءَ۔ پرائیویٹ اسکیچ مطلب پیڈ اسکیچ، پرائیویٹ اسکیچ بارو کم مارا سرپدی پرائیویٹ مطلب ہمیش کہ پیڈ اسکیچ بازیں مردم ہستیں وتی دوستیں مردمانا سرپرائز پیش کن، کسے برتھ ڈے پیش کن، تو مینس مختلف انداز ءَ چہ ہر کس وتی جو ہے اسکیچ ءَ بنائینگ لوٹی۔ گڑا ما باز کسے بنائینتا، کسے وتی گوار ءِ تصویر بنائینتا، کسے وتی برات ءِ بنائینتا، کسے وتی مطلب لوگی ءِ تصویر بنائینتا، کسے وتی چکے تصویر، مطلب باز کسے بنائینتا، ما گڑا استیں آ پرسنل شیئر کنے آئیں چے، مطلب اکاؤنٹ ءَ چو پبلک شیئر نہ کنے ما۔ تو پبلک شیئر صرف ہما کنے جو سیلیبریٹیز بیں، انچو کہ ما سید ظفر عباس بنائینتا، پاکستان تو ما بنائینتا، عمران خان ءَ بنائینتا، یہ پی ٹی اے آفیشل پیج ءَ چہ جیسے شما اسکیچز وغیرہ بنینے تا پرائیویٹ وغیرہ، گڑا آیانی ویڈیوز وغیرہ بھی شما کیپچر کنے تا روان دیتا؟ آؤ، آؤ۔ مطلب کسے پرائیویٹ گوشی، آئی ما ویڈیو وغیرہ تصویر ہرچی جو آ لوٹی کہ ہمے نمون ویڈیو تصویر لوٹی، ما ہمے نمون ویڈیوز جو ہے ریکارڈ کنیں، تصویر وغیرہ کشیں اور آئی را دئیں۔ عام مردمان انچو یقین ءُ بھروسہ ہے کہ مارا پیسرا پیمنٹ کنیں اور مئے کرا مطلب ہمکا کسٹمر کدی کدی کہتے کہ مطلب یک ہفتگے تک مارا چانس نہ رسی کہ ما اے تصویرا بہ بنائینیں۔ ما آئرا ٹائم دیں۔ مطلب ایڈوانس پیمنٹ کننت شما؟ ایڈوانس پیمنٹ کناں۔ تو ایشی چہ پد استے ما سیلیبریٹیزانی گپا کناں۔ پاکستان ءِ توکا ما جیسے کہ عمران خان ءَ بنائیتا، یہ پی ٹی اے آفیشل پیج ءَ چہ ٹویٹ کتا، پوسٹ کتا، لیکن آئینا چہ یہ معلوم نہ بوتا کہ آرٹسٹ کئے۔ اکثر سوشل میڈیا توکا مئے آرٹ زیادہ ظاہر ہیں، لیکن آرٹسٹ مطلب شو نہ آں۔ ما لوٹے کہ مطلب مئے ہمے مردم شما گڑا جیسے بعضی آرٹسٹ وغیرہ بینتی وتی اسکیچ جب بنینا، آئی بعد آئینی کوئی سائن بھی بیتی۔ سائن بھی بیتی۔ سائن بیتی۔ گڑا شمے کوئی سائن وغیرہ ما نیستی؟ انچوش کتا نا کہ مطلب مئے آرٹ ویسے بنائینے کہ ما لوٹے کہ آرٹ چیرا استے وتی ٹیم ناما لکھے، انچو لکھتا راشدی آرٹس گڈانی۔ بالکل۔ اور اکثر ما وتی ٹیم نام لکھتا، ما آرٹ سے زیادہ وائرل نہ بوتگاں۔ ہما آرٹ سرا ہچ نہ لکھتا، ہما آرٹ وائرل بوتگاں۔ جیسے ما آؤٹ آف کنٹری جیسے نا، اے چیز باز غلط ہے کہ ہرچی ما گوشاں، آرٹسٹ یا وتی نام، وتی ٹیم نام ضرور بلکھی، بلے چاہے انچو وائرل بھی نہ بھی۔ اگاں تو وتی نام نہ لکھیا وائرل بھی دگری از زو کاپی بکو، گڑا شما چے کت کنتا؟ بلے محنت، ہاں، محنت تی وتی گی، گڑا شما وتی مطلب ناما بھی بلکھتا۔ بلی اگاں یک ماہے توکا وائرل نہ بیت، دو ماہے توکا وائرل نہ بیت، انچیں وہدے کئیت کہ انچو شنگ بئی اور شمئے نام بھی دیما بڑیت۔ منی اے چیز نہیں کہ آ چیز وائرل نہ بی، گڑا شما وتی ٹیم نام بٹپینگتا۔ شمئے پہچان ہے اور اشیا کدی چوشین مکنتا۔ بالکل صحیح گپے۔ اسٹارٹنگ انچوش ات نا کہ ما چہ آرٹ بنائیں کہ انچو مطلب مئے آرٹ دگہ مردم نام کنگا اتاں۔ انی اللہ شکر ہے کہ مئے آرٹ ہمکا تک مطلب پہلے شمے اسکیچز وغیرہ، آرٹ وغیرہ دزی بھی بیتگاں، دگہ کس وتی نام کتگاں؟ اسٹارٹنگ مطلب ہو سکتا ہے مس انڈرسٹینڈنگ بوتا یا آواں زبردستی وتی نام کتا، انچو کہ ما وتی گڈانی والے اودا نام داتا کہ اپچوکی کے نوجوانوں نے مطلب اسکیچ بنائے، اپچوکی والا نی مردمانی نام بہ گئے تاں۔ اسٹارٹنگ ءَ۔ اچھا۔ تو ما اے ظاہر کنگ لوٹے کہ ما استے گڈانی والے ہیں اور مئے ٹیم نام راشدی آرٹسٹ گڈانی ہے۔ اور نی اللہ شکر ہے کہ کسے جست کا راشدی آرٹسٹ گڈانی اے کجام ٹیم ہے، ہر کس زان۔ چیا کہ مئے آرٹ اسیں صرف پاکستان تک مدت نہیں، آؤٹ آف خلیج کنٹری ہیں۔ ادا چہ جیسے کہ ما شیخ حمدان ءَ بنائینتا، شیخ حمدان تک پجتا۔ اور شی علاوہ چہ ما جیسے برازیل ءِ فٹبال پلیئر بیں، انچو فیفا ءِ دوران ما بنائینتا، برازیل ءِ ریچارلیسن پلیئر ہستیں۔ ما آئی بنائینتا، آئی تک پجتا، آئی ءَ بھی مارا استیں حوصلہ افزائی کتا، اسٹوری سرا مئے آرٹ ءَ را جتگے۔ اور شی ءَ چہ پد نیمار جو کہ باز مشہور ہیں، ہر کس لیاری توکا زیادہ اشی فین استا، بلوچ زیادہ فین ہیں، 200 ملین ءَ چہ زیادہ ابب آئی فالوورز۔ تو مطلب آئی بھی ایک آفیشل ویب سائٹ استے، اودا چہ بھی منی مطلب مئے آرٹ پوسٹ کنگ بوتا، منا ٹیگ کنگ بوتا۔ اور شی ءَ چہ پد ایک کیس ونی جے آر ہیں۔ ونی جے آر آ ریال میڈرڈ تو کلب توکا لیب کن۔ آئی تقریباً 140 پتہ نہیں 50 ملین استیں فالوورز ہیں۔ آئی وتی آفیشل پیج توکا چہ من کچھ پوسٹ کنتے مئے آرٹ اور منا ٹیگ کنتے۔ تو مینس چوشے باز نہیں، انچے آرٹ مئے باز پجتگاں، انچو کہ ایشیا توکا سجن ٹاپ یوٹیوبر ہے کیری مناٹی، آئی بھی آرٹ آئی تک رسی اور مینشن کا، کمنٹ کا، منی پوسٹ سرا لائک بھی کنتے۔ اور آشیش چنچلانی ہیں اور شاہ رخ خان ہے، مطلب جو ما آرٹ بنائیتا، آئی بھی تقریباً 70 چہ زیادہ آرٹیکل پبلش بوتا انٹرنیٹ توکا۔ اچھا، دگہ چیزے نا، اے گپ ہمیشہ کہ مطلب انی ما مشہور ہیں، صحیح، دنیا مارا زانگ ہیں، اے ہمے گپ۔ اچھا، شروعات چہ مطلب جد جہد کنان تک ما 2018 چہ وتی کاران ما اسٹارٹ کو۔ ہما ٹائما جو مطلب چکا محنت چہ رند مئے دا پجتگیں۔ تو ٹیم بابت چہ بگوشاں کہ ہما ٹائما جب ما کار اسٹارٹ کتا، یہاں تک مئے کرا ٹولز نیست ات کہ اسکیچ چون بنائینا، سینڈا چون کنا۔ یعنی جو گھریلو جو کچھ سامان بیں، ہمودا چہ مطلب ما تو جوڑ کتا، ادا چہ اسٹارٹ کتگاں۔ چہ رند جب ٹورنامنٹ ما چلتگاں، براتا گوشتگ کہ مئے سیکنڈ پوزیشن اتکگیں۔ ادا چہ نی مارا ملتگاں ٹولز۔ اچھا۔ یعنی مردم ہمیں اندازے بجنا یار، یہ چون بنائینگ ءَ۔ تو ہمیں اندازے بجنا جب اسٹارٹ کتا گڑا ہما ٹائم بغیر ٹول چون بنائینتگا۔ ہما ٹائم چنی جد جہد کنان ما اتکے تک نا، جب اتکے نی پدا سوشل میڈیا تو کتا پھیلانے کی کوشش کتا۔ بالکل۔ یعنی یہ چیزا کار ما دیران چہ کنگے۔ ہاں۔ اور جو آرٹ ہے یا ٹیلنٹ ہے، یہ میں مطلب سجے بچکن تو کا شروع بنیاد چہ کسانیا چہ پاستے ہیں۔ یک نہ یک چیز مطلب تو کا ہیں۔ تو جب مطلب ما انچو جد جہد کنانا پہ سوشل میڈیا، سوشل میڈیا میں بازیں چیزیں بچکا بلکہ گوشتا میں وائرل بیتگاں، دزی بھی بیتگاں، کاپی بیتگاں۔ ایشا چہ رند ما وتی جو اسے راشدی آرٹسٹ ایک مونوگرامے بنائیتا، یعنی ایک پہچانے بنائیتا۔ بالکل، صحیح کتا، جی۔ بات صحیح کتا۔ نی مرچی مطلب ویڈیو را دے گئے، وتی پہچان جنگ گئے، ہمیں مونوگرام جنگ گئے کہ اگر کہ کاپی رائٹ بے کن، جی، لوگو ہی بنائیتا۔ کاپی رائٹ بے کن یا کسی بھی بگندی آں تو زان کہ یہ آرٹ راشدی آرٹسٹ ہے، راشدی آرٹسٹ کے گڈانی پاکستان تو کا یک ٹیم ہے۔ صحیح۔ یہ مطلب ایک پہچان یہ وڑا چہ میں جوڑ بیتا۔ باز شر کتا یہ چیز، مطلب شما وتی لوگو لگینتا یہ چیز باز شر ری۔ شما گو کہ شما 2018 چی کار کنگے تا، 2018 چی، 2018 چی پہلا شمارا چکا جیڑانی دیمپانی بیتا، شما اسکیچز وغیرہ چی وڑ بنینتا؟ اور انی مطلب چچو ٹائم پیریڈ درکار بیتا شما یک اسکیچی بنینتا؟ اور انی چکا ٹائم پیریڈ ہے تو کہ اسکیچی بنی؟ او، اصل گپ است کہ میں پاسٹ اسٹوری کسر سامانے، ویسے بھی مردم گوشاں کہ مانی 2-3 گھنٹے تو آرٹ بنائے نے، مثلاً چو جلدی شاید بنائے تا، مطلب سمپل ہیں۔ لیکن یہ نزاناں کہ آرٹ سکھے کو واسطے چکا ٹائم لگے تا۔ یعنی اکارڈنگ ٹو 2017-18 بچارے میں مطلب 5 سال سروس ہیں، 4-5 سال سروس ہیں، تب جا کر ما سے ہما آرٹ نیو سے پرفیکشن شکل ما آ رہے ہیں اور نیو اسے ما چی 3 گھنٹے مختصر ٹائم تو ما چی جوڑ کنگے۔ اسٹارٹنگ ما استے آرٹ بنائیتا پورے روچ لگتا اور انچے ٹائم مطلب میں آرٹ کمپلیٹ نہ بیتگاں، نیم روچ تک کمپلیٹ نہ بیتگاں اور جو مطلب دریا چول اتا یہ مٹائینتگے۔ باز زیادہ مشکلات مارا بیتا، اشے چے مطلب میں آرٹ بھی اتنا زیادہ خوبصورت نہ تھا، وش نہ تھا، لیکن ما وتی محنت جاری کتا۔ مطلب انچو برات گوشگا کہ مطلب میں کرا ہما ٹائم شرے ٹولز بھی نیست صحیح سرا، مطلب ما وتی سرا ہمیں دار زرتا، کیل زرتا، ٹوکینتا، بنائیتا، ریک ٹائپ بنائیتا، لیکن اشی سے شرے پروفیشنل ٹولز بھی اشی گوشا ریک، جو کہ میں کرا نی استے پیسرا نہ بوتا۔ چی چی شما ٹولز استعمال کنے تا بنینگے واسطہ کوئی اسکیچ؟ اشی توکا ما استیں چٹی یوز کنے، چٹی یوز کنے، اسٹک یوز کنے، ریک یوز کنے، برش یوز کنے۔ تو مینس میجرمنٹ واسطہ، پیمائش واسطہ ما چٹا یوز کنے۔ اور جو استیں اشی ڈرا کنگ واسطہ، لائن ڈرا کنگ واسطہ ما اسٹک یوز کنے، اور اسکیچ کنگ واسطہ ما ریک یوز کنے۔ اور جیسے ہما ٹپا مطلب غلطی بھی مارا ہمیں ٹپا مطلب ریموو کنگی بھی، گڑا ما سے برش یوز کنے۔ اچھا، شما اسکیچزاں چون بنینتاں؟ اسٹارٹنگ ءَ چی پہلا لائٹ لائٹ، جیسے اگر ما باقی اسکیچزاں مفتی نا پینسل کاپی سرا مردم چہ پہلا چہ خاکہ بنینی، آئی بعد نی آئی شیڈو وغیرہ دنتی، پدا ڈارک کنتی۔ شما چی پروسیس بنینگے اسکیچ؟ اسٹارٹنگ ءَ ہم ہستیں، پہلا ہمیں سانچہ جو مطلب پہلا پورا ہمشی ڈائیگرام بنائینے، گڑا اشی چہ بعد رندا فل کنے۔ مطلب اسٹارٹنگ ءَ پورا جو ما مین جو اسکیچ ہے، ہم اسکیچ ءَ بنائینے، ہما ٹائم ءَ ظاہر نہ بی کاں۔ مطلب ظاہر نہ بی، ما گندگے جالا چہ لائن صرف ڈرا کنے، گڑا اشی چہ بعد جیسے آرٹ میں تیار بی، گڑا ما سے اسکیچ کنے اسٹارٹ کنے۔ اسکیچ پدا استے اودا گولڈن بیچے ماشاءاللہ، گڑا استے کلر کاری، گڑا باز وش لگی آرٹ۔ شما وتی کارا چو ڈیوائیڈ کنیتا، جیسے اگر ما گوشاں ما چمے بنینگے دگہ سئے چم دگہ مردم بنینگے، شما وتی کارا چو ڈیوائیڈ کنے؟ اشی توکا استیں دماغ صرف یک مردم استعمال کن، جیسے یک مردم آرٹ بنائینتگے، پدا اشی چہ بعد سمجھو آ ڈسٹریبیوٹ بی کہ تو اے استیں، مطلب اے اس اسکیچ کن، یکے پونز پاسو اسکیچ کن، یکے شولڈر اسکیچ کن، مطلب گڑا انچو ڈسٹریبیوٹ کنے، ما چار بچکیں، سئے بچکیں الگ الگ مطلب کار دیں۔ مقصد ایشی کہ اگر ایک تصویر مطلب بنائینگی نا، تو یعنی بنائینی تے سانچہ یکے کنتے ہیں۔ ایک ڈائیگرام مکمل تیار بیتا، نی پدا جو سے ٹیم کہتے ہیں، اسکیچ کنتے ہیں۔ اچھا۔ او کدی مطلب بنائینی سانچہ اے بنائینی، کدی من بنائینی، کدی جیسے یک نہ یک ممبرے بنائینی۔ اور یک کے ممبر مکمل تیار کنتے ہیں، رندس پورا ٹیم ورک کائیں۔ اچھا، مطلب پہلے یکی پورا خاکے بنی، آئی بعد نی شما چوشین کنے تا۔ اور کار بھی اسٹارٹنگ ءَ پد ایشی چہ بعد اسے اسکیچنگ ٹیم ورک بھی۔ اچھا، دست نندگے جو استیں برات تو پریکٹس سے گوشگ ات نا، ہما ٹائم ہم نکلا، منا یاد کا، چونکہ ہائی واٹر، لو واٹر بھی مئے کرا کنارے سے کمو باز مسئلہ ہیں۔ تو من کلاں مارا انچو ٹائم دے گئے تا سوسرے 6 بجے نہیں، 6 بجے سوسرے، 6 ہر کس واپس بلکہ پاد نہیں۔ اے ٹائم اگر تو موجود ہے، تی اسکیچ تیار بی۔ اگر گھنٹے لیٹ ہے، تی اسکیچ پہ تیار بیت نہ کن۔ یعنی پدا ہائی واٹر۔ چے وجہ اسکیچ تیار بیت نہ کن؟ پھر ہائی واٹر، لو واٹر ہے۔ یعنی ادا تر ایریا مل گئے، تر بنائے گئے۔ جب ہائی واٹر بی نا، تو وہ جگہ نہیں۔ اچھا۔ تو لو واٹر ٹائم تر بنائیں گے، اسکیچ تیار کرنگے، ہائی واٹر چ پیسہ۔ یہ میں ٹائیڈ ہے نا، مطلب، اچھے کے جو سی ویوز بیاں، ہمیں ویوز کایاں دیما، ایک ٹائمنگ ہے بی، اور ایشی ویکینڈ سے نیم نیم گھنٹے سے روچ سرا فرق کاں۔ مطلب جیسے مارننگ ٹائم آپ دیما کہتے ہیں، شرشا ہائی واٹر یا ہائی ٹائیڈ گوشاں۔ ٹائمنگ کجام کجام ٹائمنگ آپ دیما اے کہتے ہیں؟ ٹائمنگ مطلب فکس نہیں۔ گھنٹے سرا چے چینج بی۔ شمارا گڑا چو پتہ چلی؟ تو ما ہمودے مردمیں کسانی چی جوسے ما ہمودے درستگیں مارا خبریں جوسے ہم روچ جو اسے آپ نیم نیم گھنٹے فرق کاں۔ ایز اے فشرمین ماہیگر آودے مردماں جو مطلب آ چو چے کنا مشاہدہ کنا کہ روچ سرا جب روچ دوران است ماہ درائے بی گڑا مطلب آپ دیما کہتے ہیں۔ اگر ماہ درانے نوک گوشنتے نا، ماہ نوک اگر درائیں گڑا مطلب آپ است دیما ہے، اگر درانے گڑا آپ پشت ہیں۔ اور شی علاوہ ما مطلب نیٹ تو کا شمائی سمجھت خود کنے۔ لیکن ہرچی کہ جو ساحلی پٹی والے ہیں بلوچاں سرپد سجے ناخدا ہیں نا، جو لانچ وغیرہ چلائیں نا، آ زان ہے چیز سرپد جیسے ہیں۔ کہ انی پورے ویک گوستا، حالانکہ ہمارا کچھ کار اسکیچ بھی ایسا تھا، پورے ویک گوستا، مطلب کنارے تو کا جگہ نہیں انچو بے بنانے ما، ہائی واٹر ہیں۔ نی اے جو اب ویک روتے نا، اشی تو کا کم سے کم چار پنچ روچ انچے نا کہ مارا مو ٹائم دا کہ بنانے کے۔ صحیح، صحیح، صحیح۔ شما کمو وتی وانگ زانگ ءِ بارو بگوشت، شما اے کارا بھی کنگ ءَ تاں، وانگ زانگ چی کتا، چی کوالیفیکیشن ای؟ سمیر صاحب ترا چہ پہلے ما جست کناں۔ وانگ منی استیں بس ایف ایس سی کلیئر کتا، ایف ایس سی چہ ہما دوران ما ایز اے پرائیویٹ ٹیچنگ بھی کنگ ءَ تاں اسکول ءَ، اور مطلب وتی ہرچی کہ جو شوق ما کنگ ءَ تاں، جیسے جم کنگ ءَ تاں، پارٹ ٹائم مطلب چلائینگ ءَ تاں، لیکن آرٹ ءِ توکا من اتنا شوق مطلب است خاص نیست۔ منی برات ءَ سے فورس کتا اتکا۔ باقی یونیورسٹی ءَ تک ما چے مطلب ایڈمیشن نہ زرتا وانگ واسطہ۔ مطلب منی وانگ ایف ایس سی تک انگت تک برقرار ہے۔ ترا چہ ما جست کنی وانگ زانگ ءِ بارگا۔ جی، وانگ ہمشی منی کلاس فیلو ہے، میں بھی فی الحال ایف ایس سی تک، ایف ایس سی کلیئر کتا نا۔ تو دیما انگت تک ایڈمیشن نہ زرتا۔ اگر کچھ پہ شوق ہے، اگر ہنر ہے گپ بکنے تو شروع ءَ سجیں چیزاں چہ پیسرا، اسکیچ چہ پیسرا، آرٹ چہ پیسرا، ما ایک فٹبالر ہیں۔ فٹبال جوائن کتا تقریباً سن 2007 ءَ۔ فٹبال چہ رند جو استے پدا ما وتی سنگنگ اسٹارٹ کتا۔ اور مطلب سن 2018 منی والیم ہے اور 19 بھی منی والیم ہے، گشندہی کتا۔ چہ رندا جو استے پدا 18 چہ جو ایڈمین گروپ بنایا تھا، آرٹ گروپ نہیں، یعنی زیادہ فوکس میں آرٹ ٹریننگ میں۔ باز وش۔ گل ءِ چاروکاں، ما اشانی وانگ زانگ ءِ بارگ ءَ بھی جست کو، اشاں ونتا بھی وانگ ءِ ساتھ اے کاراں ہم کنگ ءَ۔ 2018 ءَ چہ اشاں اے کار جو استی شروع کتا، اے کار ءِ توکا اے پہلا اشانا باز جیڑھانی دیمپانی بیتا۔ اشاں دگہ گپے کو کہ اشاں یک شریں چیزے کہ اشانا مردماں ہم سپورٹ کتا۔ نام کئی داتو؟ بختاور، بختاور بھٹو۔ بختاور بھٹو جو استی یک شریں کارے کتا، ایشی گڈانی ٹیم ءَ سپورٹ کتا۔ اور گل ءِ چاروکاں، ایشی اے ہم گو کہ ایشانی جو کمپٹیشن بیتا سجنا چہ پہلا اے 80 مردماں چہ، 80 مردم بیتگاں، 20 ٹیم بیتگاں اور ایشانی پوزیشن اتکا دو۔ پدا آئی بعد چار جو ٹیم بیتگاں آئینی توکا چہ ایشانی پوزیشن اتکا یک۔ اور اے ہما یکے پوزیشن سرا، اولی پوزیشن سرا اے انگا قائمہ جو ہمیچو بھی دگہ کمپٹیشن وغیرہ بیتا۔ گل ءِ چاروکاں، وتی مراگش انگا برجا کنے، بلے انوں وہد وتی کسانیں گونڈوے بریکے، بریکا زوری۔ شما برو اشانی پیجا کمو سرچ بکنتا، اسکیچز مسکیچز بچارتا، لائک بکنتا، فالو بکنتا، گڑا ما جب تک زیری یک گونڈوے بریکے۔ وش اتکے گل ءِ چاروکاں۔ انچو بریک ءَ چہ پہلا ما اسکیچزانی بارو ہبر کنگ ءَ اتیں، ما آرٹ ءِ بارو ہبر کنگ ءَ اتیں، ما گڈانی ٹیم ءِ بارو ہبر کنگ ءَ اتیں۔ نوں گڑا ما شے جست کنیں کہ آرٹ، اسکیچنگ، اشی علاوہ اشانی ما وانگ زانگ ءِ بارو بھی جست کو، اشی علاوہ دگہ اشانی کجام ایکٹیویٹیز ءَ انٹرسٹ ءَ؟ گڑا ما سجنا چہ پہلے جست کنیں سمیر مئے کرا نشتہ۔ جی سمیر، کوئی دگہ ایکٹیویٹیز ءَ انٹرسٹ آتی؟ ایشی ءَ چہ علاوہ دگہ ایکٹیویٹی ما پیسرا کنگا بوتگاں، نی فی الحال اسٹاپ کتا۔ جیسے ما جم کنگا بوتگاں، ما کمپٹیشن ءَ حصہ زرتا، ہما ٹائم ءَ سیمی نمبر ءَ اتکگ اتاں، جم کتا نا۔ من تقریباً 3 سال بھی یل داتا نی، منی باڈی بھی مطلب کم بوتا۔ اور اشی ءَ چہ پیسرا منا فیشن ماڈلنگ ءِ مطلب شوق بوتا۔ فیس بک پیج ءَ وتی فوٹو وغیرہ داتگ اتاں، شرے شرے تصویر کشتگ اتاں۔ گڑا منا جم ءِ شوق چیا شو؟ باڈی واڈی بنیتا، باڈی شوڈی۔ جم ءِ پنجابی ءَ چے گوشاں؟ ڈولے شولے۔ ڈولے۔ اصل ءَ گپ است اشیں کہ گڈانی اشیں سہولت نیست، فیسلٹیز نیست۔ اچھا۔ اور اشیں جم نیست، گڑا ما است منی ڈیلی روٹین بنتا اپچوکی ءَ۔ اپچوکی ءَ ما اسکول وانینتا چکانا، چکانا چہ پد ما شتگاں وت سینٹر ونتا، سینٹر ءَ چہ بعد ما جم شتگاں، جم ءَ چہ بعد گڑا اتکگاں، مطلب ما روچ نہ دیستا گڈانی ءَ سوائے سنڈے روچا۔ مطلب منی پوریں جو مطلب 2 سال تقریباً اودا اپچوکی انچو شتا۔ اپچوکی ما وت اصل ءَ گڑا من گڈانی ترا یک گپے بگوشاں سمیر، گڑا جب تو اے چیزا زانے کہ گڈانی ءَ اے چیزے کوئی فیسلٹیز نیستی، تو جم کنگا بیتگے، تو 2 سال داتا وتی جم ءَ، 2 سال داتا۔ گڑا تو بھی کتگے نا کہ جیسے انچو سنگتانی گوما اسکیچنگ اسٹارٹ کو، سنگتانی ما آرٹ وغیرہ کنگے۔ گڑا تو اگر سکتگے تو زانتگے تے، گڑا تو بھی یک جوڑے کتگے کہ بھائی سنگتانی گوما یک جمے اسٹارٹ کتگا، مردم گتگے تو۔ چو منی بازیں خواہش بوتا، ما مردمانا اودا گتا، مستریں مردمانا گتا، لیکن منی ہمکا مطلب ما افورڈ نہ کتا کہ ما چیں سیٹ اپے بکناں، لیکن ما مستریں مردمانا گتا، لیکن اودا مطلب چیں کس بھی انٹرسٹ نہ زوری۔ مطلب منا ہمکا انٹرسٹ بوتا، لیکن آئینی ہمیں نظر، مطلب ما وتی نظریہ چارا منا باز انٹرسٹ ہے، یہ چیز بہترین چیز ہے، اور اشی چہ مطلب جوانیں بچک مطلب نشہ وغیرہ نہ کناں، اور اشی چہ وتی صحت مینٹین کناں۔ گڑا آ اودا چہ خاص انٹرسٹ نہ رسگ ءَ ات۔ ما ہمے جچ گڑا گڈانی چہ بار بار اپچوکی ٹریول کتا جم ءِ واسطہ اور وتی وانگ ءِ واسطہ۔ گڑا اشی چہ پد مطلب ما جیسے منی اودا وانگ سسٹم ما یل داتا اتکاں گڈانی ءَ، گڑا ہمے چہ بعد مطلب ما جم کنگ یل داتا۔ اور اشی چہ پیسرا ما فیشن ماڈلنگ ءِ شوق بوتا، تصویر وغیرہ وتی مطلب داتگ اتاں سوشل میڈیا ءَ۔ گڑا منا لاہور ءَ چہ فون اتکا، ڈیفنس ءَ چہ، دا کراچی ءَ چہ اتکا فیشن ماڈلنگ ءِ واسطہ۔ اودا بھی مسئلہ ہمے بوتا کہ منی رہائش ہے۔ تو مطلب منی وتی رہائش ہے، استے لوکل منی گڈانی ہے، لیکن ہمیں جو سہولت لوٹا، ہمیں سہولت گڈانی نیست ہیں۔ باقی ہرچی کہ دور کپگ ءَ اتاں اور ما ایک مطلب مڈل کلاس فیملی چہ بلونگ کناں، تو مطلب ما ایک افورڈ نہ کناں کہ ما وت اودا رہائش بزیراں یا اودا مطلب شیں سیٹنگ بکناں۔ ہمے وجہ چہ مطلب ما اے سسٹم وتی زیادہ کنٹینیو کت نہ کتا۔ لیکن انگا منی دل استے، خواہش استے کہ ما اے چیزا بکناں۔ چیا کہ منی اسٹارٹنگ ءَ کسانی چہ اے خواہش بوتا کہ ما ازا بلوٹیک حاصل بکناں، منی مزنیں مشنے بوتا کسانی چہ۔ گڑا فائنلی ما ہما کیٹیگری توکا نہ کتا، ایز اے جم ٹرینر نہ کتا، ایز اے فیشن ماڈلنگ توکا حاصل نہ کتا، لیکن ما اے آرٹسٹ کیٹیگری توکا اتکاں۔ انی ریسنٹلی ما ایز اے آرٹسٹ کیٹیگری توکا، گڑا مطلب ما اے وتی مشن اچیو کتا۔ باز شریں چیزے۔ نی گڑا مئے کرا نشتہ۔ تو چے گوشے؟ چے چیزے توکا باقی ایکٹیویٹیز وغیرہ انت، توکا چے انٹرسٹ ہستی؟ آرٹ ءَ چہ علاوہ ویسے منی فٹبال بھی شوق ءَ شروع ءَ چہ، بلکہ پچھلا بھی ٹورنامنٹ ما ون کتا اور انشاءاللہ بلکہ دو سے روچ پد پدا منی میچ ٹورنامنٹ ہے۔ اور اشی چہ پد کجام ٹورنامنٹ ہے؟ مئے علاقے جو ٹورنامنٹ چلا، مطلب ما ڈنا بھی رہے، پاکستان تک آل راؤنڈر بھی ما، مطلب آل پاکستان ٹورنامنٹ بھی ما لیب کتگاں۔ چہ رند اگر اشی چہ ہٹ کرے، پد جیسے سنگنگ بھی منی آ، سنگنگ بھی شوق دارے ما۔ واو، سنگنگ، اشی چہ دیما من جست نہ کناں۔ گلے چاروکا سنگنگ، گڑا چے گوشے گانے بہ بی چی؟ گڑا استاد نی تو سنگنگ گپ جنی، گڑا من ترا استاد گوشاں، استاد یک سوتے بہ بی۔ کجام پسندیدہ گوشندہ اور شاعری جو ترا اول دوست اگر گپ بکنے کہ استاد نورخان بزنجو، یعنی منی کوئی بھی تعریف پسندیدہ۔ ضرورت ہوا نہیں۔ اگر سنگر گپ جنے بلوچی سنگر گڑا نور خان بزنجو۔ ہاں، وہ تو کوئی تعریف محتاج نہیں۔ انشاءاللہ ہمائی یہ کوئی چیزیں اگر پوچھنا ہے نا۔ ارشاد، ارشاد۔ اچھا، کوئی تئی چوائس ہستیں کوئی انا وتی کوئی نور خان چیزیں بجنا؟ ہر چیزی دل بگوش۔ تئی عشقا ما دلبر گنوکاں، اللہ تئی عشقا ما جانی گنوکاں، دل و سوتا گمے آسروکاں، اللہ دل و سوتا گمے آسروکاں۔ تئی عشقا ما دلبر گنوکاں، او دل و سوتا گمے آسروکاں، او جانی دل و سوتا گمے آسروکاں۔ گم زرتگاں، وتی دل ءَ بستگاں، وتی ساہ ءُ ارواہ ما سر زرتگاں۔ گم زرتگاں، وتی دل ءَ بستگاں، وتی ساہ ءُ ارواہ ما سر زرتگاں۔ تئی عشق ءَ ما دلبر گنوکاں، او دل ءُ سوتا گمے آسروکاں۔ اللہ دل ءُ سوتا گمے آسروکاں۔ واہ بھائی۔ ویری ویل ڈن، باز وش، باز وش۔ اگر میں بگوشاں کہ سوت تو جتا نور خان بزنجوئی، منا وتی جندا پرسنلی جو غزل ہے، منا باز دوست بیت، عشق ءَ ما دلبر گنوکاں۔ باز وش۔ نی سنگنگ تو کوئی وتی تی کوئی البم وغیرہ نہ کتا؟ تو باز وش گانا جنے۔ وہ البم ہما ٹائم کتگا، من کہ سن 2018 ءَ کتگا۔ او والی من نامے ترا زاناں وپا نیست۔ شچ رندا 19 ءَ، 19 دورانی ءَ تقریباً منی سبزے دروشم سک بازیں، سک نازیں۔ تو اے مطلب والیم کتگ، شچ رندا مطلب گھریلو مطلب مسئلہ کائیں چے، ما بھی ہمیں مڈل کلاس غریبی حالت توکا چو گزگیں۔ نی مردم جاب کوشش بکاں یا روزگار بکاں یا سنگنگ بکاں، ایک چیز نہ بی۔ تو ہمیں وجہ سے سنگنگ منی دستا چے کمے دیر بیت۔ تو انی پدا انشاءاللہ پدا نیو سانگ ما تیاری ہیں۔ تو بلکہ ہمیں ماہ توکا پدا ریلیز بی انشاءاللہ، اسٹوڈیو ٹریک داتگا۔ ہمیں ماہ توکا ریلیز بی۔ انشاءاللہ ما کوشش گڑا ما ترا نی اچی ایڈوانس وشا ایڈوانس ترا مبارک باد دے گئی تئی البم بے واسطہ۔ تئی وتی پسندیدہ سوت کجام ہے؟ منی پسندیدہ جو سوت ویسے منی اگر سنگر بکنے، انو جو موجودہ دور توکا، ویسے استاد نور خان تو آئے ناقابل تعریف، انی سنگر مطلب وہ جو منی استاد ہیں، استاد نصیر احمد، جو پسنی گوشندے، استاد نصیر احمد۔ آئی پسندیدہ سوت کجام ہے تئی؟ آئی پسندیدہ سوت بجنا گو۔ منا مگو دیوانگ، منا مگو پروانگ، منا مگو دیوانگ، منا مگو پروانگ، مگنوک و ابدالیاں، ملموکا والیاں، مگنوک و ابدالیاں، ملنگ موالیاں، منا مگو دیوانگ۔ گمے زدائیں بیگا، دل کجائیں بیگا، منی تباہیں دنیا، تئی تباہیں دنیا۔ تو سستگیں پلے، من پروشتگیں ٹالیاں، تو سستگیں پلے، من پروشتگیں ٹالیاں، من گنوک و ابدالیاں، ملنگ موالیاں۔ مگنوک و ابدالیاں، ملنگ موالیاں، منا مگو دیوانہ۔ واہ، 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 واہ۔ اگر تو ایشی نصیر گانا بی بی، نور خان گانا بی بی، تو وتی طرز توکا جتا، باز بہترین، باز بہترین۔ شما اے چیز شر اسکیچز بنینگ، بنینگ، شما گوشے گانا بجا، گڑا شروع گانے آ۔ ہاں، اے انچوش ہیں، اے کہ منی دومی سنگت ہستے، وحید، آ بھی ممبر ہے۔ آ بھی سنگر ہے، اے انچوش آں اسکیچ بنائینگ ءِ دوران ءَ کدی اے گانا جاں، کدی آ گانا جاں۔ اے جب کاکا تیار کرتے نا، ہمیں ٹائم اسکیچ ہے۔ کاکا، ما تو ایسے فارغ نشتگے۔ تب جب تک اشی کاکا تیار نہ بی، میں تو کار نہیں۔ تو ہمیں ٹائم مطلب سنگنگ کرنے میں ریہرسل جاری کرنے۔ مطلب شمے نند و گند بیتی گانا باز شری باز۔ تو گانا نہ جنے؟ ما گانا نہ جنے۔ اے ولی من گانا عشق ہوں۔ او نا، ما گانا بجنے عشق کنوک بی بی بی۔ ہمیں جچ ما عشق کنا۔ ای تو گانا نہ جنے، ترا وار نہ داں۔ ہاں؟ تو گانا نہ جنے، ترا وار نہ داں۔ منا گانا ہے باز شوق ہے، لیکن منی آواز وش نہیں، ما باز، مطلب منی دل گوشی۔ آواز اللہ پاک درسانا وشی داتا، ہمیشہ کہ مردمانا طریقہ کار بیتی، کجام سر، کجام تر، تو گانا جنگ سکے تا یا وت نیچرل ہے؟ ہاں، بچپن ءَ مطلب، جیسے ای فیلڈ توکا اتکگاں، مطلب شوق چڑھتاں، چو محفل دیستگاں، جیسے استاد نصیر محمد ہبر کنگ ءَ کہ آئی ءِ گانا مو اشکتگاں، چو انچو متاثر بیتگاں، گڑا ای فیلڈ توکا اتکگاں۔ اور آج تک چو خاصیں مطلب استاد چو دلبڈی مارا نہ بیتا، رندا جو استیں استاد نروار، نبی بخش نروار، جو گڈانی ایک شریں استاد ہے، مطلب، پرانے مردمے، بس تجربہ کار مردمے۔ تو ہمیشہ یک سہ چار بچک جو استیں شوقی دارگے تو گڑا ہمیشہ چہ سرپدی مارا داتگے۔ ادا چہ ما کمے باز دیما درتکے، گڑا وتی والیم ما کتگاں، مارا شاعری بھی وت داتگنتے، شرط دیما مطلب تو ہمیں تک چلگے ہمیں فیلڈ تو۔ باز شری، ماشاءاللہ، شما باز ہنر اتاں کہ گانا بھی جنگے، اسکیچنگ بھی کنگے، نی گڑا پدا ما کمے اسکیچنگ طرفا کائیں۔ کہ شمے فیوچر پلاننگ چی ایں اشی بابت ءَ؟ فیوچر پلاننگ اشیں کہ انو جیسے ریسنٹلی مارا انچو انٹرسٹنگ ریسپانس رسگیں کہ مطلب وڑ وڑیں مردم مئے گونا رابطہ کنگیں، انچیں مطلب کمپنی والا رابطہ کناں، انچیں مزنیں مردم، انچیں مطلب ہر جگہ چہ رابطہ کنگیں، فارن کنٹریز والا بھی۔ کمپنی چہ مراد کمپنی والا چو رابطہ کنگے آں؟ اے چیز من کم سرپد نہ بی۔ کمپنی والا جیسے کہ انی ما ریسنٹلی دو کمپنی ما آرٹسٹ جوڑ کتا، آ ایڈورٹائزمنٹ واسطہ، جیسے ایڈز با نا ٹی وی چہ، جیسے چارا چارا ایڈز کہتے ہیں، ہر کس مختلف انداز توکا بنائینی، انچو گڑا سے ڈب والے ما مئے گونا کانٹیکٹ کتا کہ شے مارا شے آرٹ جوڑ کنگی وتی ایڈورٹائزمنٹ واسطہ۔ اچھا۔ تو مینس ما آئی آرٹ بنائیتا ایز ایڈورٹائزمنٹ واسطہ، ڈبے بنائیتا اور شی علاوہ فیضان اسٹیلے بنائیتا۔ تو مطلب یہ بھی تقریباً انی انشاءاللہ یہ ایڈز بھی کائیں ٹی وی انی توکا، لیکن ما یہ بنائیتگاں۔ تو مطلب چوشے باز ہیں کمپنیز والا بھی رابطہ کنا، ما آئینی گونا ڈیل کنیں، شے کہ بھی ما یہ آرٹ اکرا بنائینیں۔ گڑا مطلب مئے گونا رابطہ کنیں اور شی علاوہ انچے استاں۔ اے باز شریں چیزے کہ کمپنی وغیرہ وتی ایڈورٹائزمنٹ واسطہ شمے آرٹ وغیرہ، اے چیز چہ شما ہم مشہور بیتا۔ بالکل۔ اور شی اچے اشیں کہ مارا نی پاکستان توکا، بلوچستان توکا اکا ریسپانس رسگیں۔ اگر ما یہ کارا as a international, as a means international marketing بکنیں، گڑا مئے اچھا خاصا چلی۔ انشاءاللہ ما ہمیں سوچتا کہ یہ آرٹ صرف یہاں تک مدت نہ کنا، ادا تک مدت نہ کنا۔ بالکل، یہ آرٹ ایز اے انٹرنیشنل شو کنگ لوٹاں۔ بالکل۔ کہ مطلب ایز اے انٹرنیشنل کار بکنا، پروفیشنل ٹائپ ہے۔ اور جو استیں، شے آرٹ علاوہ چے مارا پیسرا استیں انویٹیشن ملتا ایجپٹا۔ ایجپٹ مطلب مصرا چے، مصرا چے مارا انویٹیشن ملتا چے کہ اودا آرٹ سک پسند کنا، چے کہ اودا تو دیستا۔ مصرا چے شمارا انویٹیشن ملتا۔ اے انویٹیشن چون اتکا، چے وڑ اتکا؟ یہ انویٹیشن منی براتے گونا کانٹیکٹ کتا، یک آرٹسٹ، مزنیں آرٹسٹ، آ بھی مطلب انچو مجسمہ سازی کنا، آرٹ وغیرہ بنائینا، اودا پسند کنا شے چیزا۔ اور اکثر تو دیستا مصر توکا شے مطلب پیرامڈز پہاڑ استاں، اودا مطلب پرانا زمانگا چے مردم است شے بنائینتگاں۔ گڑا استیں اودا شے سینڈ آرٹ ایکٹیویٹی بیاں، زیادہ تر اودا بیاں۔ گڑا اودا مارا انویٹیشن ملتا، لیکن مارا شے سپورٹ اسپانسر نہ ملتا کہ ما اودا جو سے ٹیک پارٹ بکتے۔ اچھا۔ گڑا ما اودا مطلب حصہ زرت کت نہ کتا، اودا شت کت نہ کتگاں۔ اور انی سے ریسنٹلی مارا انویٹیشن ملتا ہالینڈ چے۔ ہالینڈ یک ایز اے آئی لینڈ ہے، مطلب جزیرہ ہے۔ تو آ استے ایک یورپین کنٹری ہے اور آودا بھی آرٹ سک زیادہ پسند کنا۔ اور آودا چے استے یک فیسٹیول بیگیں، فیسٹیول نام سے تلم۔ گڑا یہ استے تلم فیسٹیول بیگیں سپتمبر مایا، یہ دیمے سپتمبر مایا۔ دیمے سپتمبر۔ گڑا آیا استے مارا انوائٹ کتا اور آیا لیٹر بھی سینڈ کتا اور مطلب ما راضی ہیں کہ ما اشیا بھی ٹیک پارٹ بکنے، پارٹیسپیٹ بکنے۔ لیکن اگر مارا استیں انی چشیں سپورٹ رسی، گڑا ما انشاءاللہ رہیں۔ شما اشی واسطہ، سپورٹ واسطہ چے چے کوشش کنگے تا؟ کوئی جاگہ اپلائی کتا کہ مارا مطلب فائنینشلی سپورٹ بکنے تا کہ ما بروے تھائی لینڈ آ؟ بالکل، مسئلہ استیں ہمیشہ نا فائنینشلی، چیا کہ ادا چے ویزا ءِ مسئلہ ہیں اور ویزا ءِ چے علاوہ ٹکٹ ہے، اودا یورپین کنٹری ہے، اودا کم سے کم چے شنتے، اگر ہوٹل ءِ رہائش بھی کنی، یک شپے کم سے کم پاکستانی 5000 کپی۔ بالکل۔ گڑا استیں اودا 10 روچ پروگرام ہے اور مئے ٹیم ءِ ممبر ٹوٹل نی استیں نو مردم اچے کہ اودا جو ورک کنا، اودا 20 آں، مئیگا چے بھی زیادہ ہیں۔ مانگا وتی من نوشے کہ مطلب ما زیادہ ہیں یا کم ہیں ہر چیزیں، لیکن بانسبت آئنچے استیں مئے مردم باز کم کن۔ چے کہ اے انچے آرٹ ہے، اشی زیادہ خوبصورتی کمپٹیشن ہمیں بھی کہ ہر کس آرٹ ءَ خوبصورت بھی بنائینی اور مزن بھی بنائینی۔ بالکل۔ چے کہ سائز سرا بھی کمپٹیشن بھی، اگر جتنا ما زیادہ مردم بے، ما ہمکا مزنیں سائز اسکیچ جوڑ کنیں، چے کہ ما ہمیشہ مطلب ما نو مردم چونا ما پرماننٹ اسے شش مردم نا، گڑا ما لوٹے کہ یہ آرٹ اسے ٹیک پارٹ بکنیں نو مردم آئے، گڑا نو مردم لیٹر بھی سینڈ کتا مارا، ہمیں فیسٹیول نام چے ای میل بھی کتگے، گڑا لیٹر بھی مئے کرا موجود ہیں۔ گڑا انشاءاللہ ما استیں کوشش ہمیشہ کہ ما اشی استیں حصہ بزیریں، لیکن بالکل، بالکل۔ مسئلہ استیں ہمیشہ آئے گئے کہ فائنینشلی اگر مارا کمپنیز جو ہیں استیں اسپانسر بکنا یا گورنمنٹ مارا سپورٹ بکنا، گڑا انشاءاللہ ما رہیں وتی ملکا ریپریزنٹ کنیں اودا، چے کہ اگر ما ادا چے رہیں گڑا ایشیا توکا پہلا ملک ہے اور پہلا ٹیم پاکستان ءَ در کیتے ادا چے بلوچستان ءَ چے۔ ابھی گڈانی راشدی آرٹسٹ گڈانی ٹیم بھی۔ بالکل، بالکل۔ اور آئی ءَ باقاعدہ لیٹر توکا بھی لکھتا کہ ما باز خوش باں کہ راشدی آرٹسٹ گڈانی ٹیم کہتے ہیں۔ اودا پارٹیسپیٹ کن۔ گڑا اودا استیں باقی جو ہرچی کہ ٹیم آں تقریباً 30 ءِ قریب آں۔ تو آ بھی استیں ڈن ءِ ملکاں زیادہ یورپین کنٹریز آں۔ گڑا مئے پلاننگ ہمیش کہ ما انشاءاللہ اودا است بریں۔ یعنی مئے کوشش بھی ہمیں جاری پاکستان اولی مرتبہ نامینیٹ بیتا اے پارٹیسپیشن واسطے، پروگرام واسطہ؟ یا او، پیسرا مارا ہمیں ایجپٹ واسطہ کتا، ایجپٹ ما شت کت نہ کتا، چیا کہ انچو مارا سپورٹ نہ رستا۔ اے مئے دومی چانس ہے۔ ما لوٹے کہ اے چانس بھی مئے ضائع مہ بی، چیا کہ پیسرا مئے ضائع بیتا۔ انی ما کوشش ہیں کہ اے کمپنی، آ کمپنی، ہرچی کہ جو مئے وتی مستریں اور نیوز ذریعہ وتی سوشل میڈیا وغیرہ پروپوزل داتا کہ مارے چیزیں واسطے او، ما وتی، مطلب اے چے ریسپانس، پازیٹیو ریسپانس ہے، کوئی امید وغیرہ استے اودا چے؟ پازیٹیو ریسپانس بازیں مردم استے گوشے، او انشاءاللہ اشیں، مطلب بس انچو آسرا دئیگا ہیں، لیکن فی الحال کسا چوشیں سپورٹ نہ کتا۔ اور ما استیں کئی گونا ملتگیں، جام صاحب گونا تقریباً ہفتے کے ساری ہمیں ملتگیں، گڑا ما اے ڈسکشن بھی کتا کہ ما ہالینڈ ءَ روگیں۔ گڑا آئی ءَ بھی گوشتگ کہ مطلب اگر ویزا اشیں پرابلم شمے ایشو بھی گڑا دیما کنا، لیکن ہمیں بھی انگت کنفرم نہیں۔ ما فی الحال انی مطلب ہمیں پروگرام ءِ واسطہ ما تئی پاسپورٹ وغیرہ سجے بچکانی کلیئر کتگاں، آئی ءَ لیٹر بھی داتا مارا، تو مطلب مارا نی صرف ویزا اپلائی کنگی اور ٹکٹ وغیرہ یہ چیزیں ارینجمنٹ کنگی۔ تو مینس مئے انگت تک ہچ تیاری نیست اور ما یہ وتی نیوز ہستیں سوشل میڈیا ادا اودا پروگرام اور ہرچی کہ جو نیوز ہمارا انویٹیشن ملے گئے، ما اودا وتی کہ ہستیں شا بیان کنگے، ایکسپلور کنگے کہ مارا شا انویٹیشن ملے، تا اگر کسے مارا سپورٹ کنگ لوٹی، مئے گونا کانٹیکٹ بکن، چونکہ مئے پیج نام راشدی آرٹسٹ گڈانی ہے۔ اور شی علاوہ اگر منی گونا پرسنلی کسے منی گونا کانٹیکٹ کن، انسٹاگرام آ چے بکا، سمیر شوکت، آئی یوزر نیم اسے سمیر شوکت 11 ہے۔ باز شریں چیزی، ما سجنا چہ پہلا پورے وش نیوز طرف چی پرسنلی وتی طرف چی شمارا مبارکباد پیش کنا کہ شما سلیکٹ بیتگ اتاں۔ اچو کہ مزنی اپورچونیٹی شمارا رستا اور شما واسطہ نیک خواہشات، نیک تمنا کہ شما بروتاں اور اودا چی بکٹے بیایتاں، بلوچستان اور پاکستان نام روشن بکنتاں، وتی گڈانی جو ٹیم ہے آئی نام روشن بکنتاں۔ گلے چاروکا شمارے چارگت اگر شمارے چی کسی بھی اے جو ٹیم ءَ سپورٹ کنگ لوٹی کہ اشان انچو مزنی اپورچونیٹی رستہ، ایشاں چہ پہلا بھی اشان اپورچونیٹی رستہ بیتا، بلے فائنینشل ایشوز دے وجہ ءَ آئے مس کو، بلے اے نہ لوٹا کہ اے اپورچونیٹی مس بہ بی، چیا پاکستان ءِ جو اے ٹیم روگ لوٹی اودا کہ بکٹی بلوچانی نام، بلوچی چاگردانی نام روشن بکا، وتی گڈانی نام روشن بکا، وتی پاکستان نام روشن بکا، گڑا ہما جا مردم مارا چاری، مارا امید ہے کہ شمارا سپورٹ کنا، وتی کانٹیکٹ بھی مارا دات۔ کہ اے کانٹیکٹ اچ شمارا کانٹیکٹ کت کنتا۔ نی گڑا تو گو ترا گانے تکا انٹرسٹ نیستی۔ بالکل۔ دگہ یک سوتے بی بی وشی نی۔ بالکل۔ اچھا، گڑا نی یک سوتے سے سلیم امین ہے، بی شر گشندہ ہے بلوچستان ہے۔ تو ہمشی میں سوت گشگ لوٹاں، پہلا کسان یک آلاپ ہے، آلاپ چہ بعد سانگ اسٹارٹ ہے۔ تو اسٹارٹ کریں۔ ارشاد۔ دمبرتگاں چراگ، ہو دمانے صبر بکن، تئی دیم روژنائی منارا پکار بی۔ تو آگے زبان کتا وعدہ منا، ہدا قیامتا منارا تئی انتظار بی، ہدا قیامتا منارا تئی انتظار بی۔ تئی کنجلیں چماں من وابا گڑینا، تئی کنجلیں چماں من وابا گڑینا، تئی زیمرے یاتاں دل تاراں سرینا، تئی زیمرے یاتاں دل تاراں سرینا۔ تئی کنجلیں چماں من وابا گڑینا۔ تئی شیرکنیں بچکند من زندے بدل داں، تئی مسکرا زاری دلاساں چگل داں۔ تئی شیرکنیں بچکند من زندے بدل داں، تئی مسکرا زاری دل ءَ آساں چگل داں، دل ءَ آساں چگل داں۔ تئی بے تبیں نازاں دل ءِ داگاں کدیناں، تئی بے تبیں نازاں دل ءِ داگاں کدیناں۔ تئی زیمر ءِ یاتاں دل ءِ تاراں سریناں، تئی کنجلیں چماں من واب ءَ گڑیناں، تئی کنجلیں چماں من واب ءَ گڑیناں۔ واہ، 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 واہ۔ زبردست۔ چی تئی کنجلیں چماں من واب ءَ گڑیناں۔ باز بہترین، باز۔ کئی واسطے جتا اے سانگ؟ اے منی فرینڈ ہستے، جی، اے منی فرینڈ ہستے، خیر، کراچی فرینڈ ہے، شاید وہ ظاہر کت نہ کنا۔ آئی مطلب بیسٹ سانگ ہمشیں۔ ہر ٹائم کوئی محفل یا پروگرام میں چیزیں مرو تو منا لازماً یہ چیز گوشی کہ یہ لازماً ایشی منی خاطر بجن۔ مرچی بھی تو ہمشی مرچی بھی ہمائی خاطر یہ چیز، شر۔ ہاں، یہ چیز بھی ہمائی مطلب چوائس ہے۔ تو یہ گانا مطلب پرسنلی ہمشی واسطہ ہمشی چوائس ہیں۔ ہر جگہ رہوں میں یہ گانا تو مطلب لگتا ہی سانگ منی۔ صحیح ہے، صحیح ہے، صحیح۔ ہمائی گانے ہمائی واسطے ڈیڈیکیٹ بیتا۔ صحیح ہے، ما بھی ہمیں گوشی ہمائی گانے ہمائی واسطے ڈیڈیکیٹ بیتا۔ جسٹ فرینڈ ہے منی مطلب کوئی، ہاں۔ شر، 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 شر۔ اے چیز بھی اچھی، جیسے شما یا گپے جا کہ شما پیڈ اسٹیجز وغیرہ بنین اتاں، کوئی انچی برتھ ڈے وغیرہ ہی چیزی بیتی، جیسے مردم بیک گراؤنڈ میوزک کے واسطے کوئی سنگر لوٹے، سنگر موجود ہے۔ بس گڑا ہمیں چیزا بھی ایڈ بکنے تو میں کہنا سنگر بھی ہستی۔ ہاں، بالکل۔ گڑا باز شر ریسپانس ملی۔ میں دوئیں چیز شعبہ ہیں، سنگر بھی ہستی، ہاں، میں آرٹ سنگر بھی ہستی، سنگر بھی ہستی، وہ میں کہنا سنگر بھی ہستی۔ گڑا ویڈیو تو کا ادا استاد گانا ہوتا تھی شمے اسکیچ۔ شری۔ ما انچوش کتا نا، ولاگ وغیرہ بنائے تا، ولاگ تو کا اے سنگنگ کنا، اشیں وحید ہیں۔ مطلب ما وتی آرٹ بھی ظاہر کنے یوٹیوب تو کا، اور کدی کدی اس سے سنگنگ بھی شو کنے۔ اے ماشاءاللہ سنگنگ کنا، اشیں وحید ہیں، باز بہترین کنا۔ اور اودا ما پبلک پلیس ہے نا، گڈانی ہے، پکنک پوائنٹ ہے، اودا باز مردم رش بھی۔ اے جیسی سنگنگ کنا، مردم ہمکا کہتے چار ہیں، موشے شما سنگنگ وتی یل مدی، کنٹینیو کنے انچو نا کیریئر وتی گا۔ شر، شما سنگنگ بھی کنے، مردم بھی کائیں، شما کارا بھی چار، شما اسکیچنگ بھی کن گئے تا، سنگنگ بھی کن گئے تا۔ چونکہ ہما ٹائم ما جب سنگنگ کن گئے تقریباً ریاضت لوٹی شو سا ڈیلی نا، ہارمونیم باجے سر ریاضت کنے، ڈیلی تی آواز پریکٹس بھی۔ تو تقریباً میں کا سن 2018 چہ لے کر نہیں تو سن 2023 چل گئے۔ تو ہمائی اچ رند مطلب سنگنگ میں فیلڈ نیا، انی جو آواز بھی نہیں آوڑا پرفیکٹ نہیں، جو گڑبڑیں در نئے گئے صحیح سرا۔ شو تو لوٹی ریاضت، جو ریاضت کنے تی آواز بالکل، بنی۔ بالکل، بالکل۔ انی نیو سانگ کنگا، اشی واسطے انشاءاللہ پدا من تیاری کنا، تب جا کے من روک پڑی۔ بالکل۔ انی شی پریکٹس نہیں، یہ وڑ گانا جنگی پریکٹس نہیں بھی گڑا، پریکٹس بھی گڑا منی والے اسکیچ والا ٹاپک کینسل بھی، گانا والا ٹاپک کہتی۔ بلے میں مرچی کے ٹاپک استی اسکیچنگ ہے سرا، گڑا من یہ بوشتے شما جو پیڈ والا کو نا، شما چچو یک اسکیچی چنچو پیمنٹ زیرتا؟ اسکیچنگ ما پیسرا مطلب اسٹارٹنگ میں ابتدائی بوتا، ہما ٹائم ما انچے استے مطلب 5-10 ہزار بھی بنے تا، لیکن انی کے جو ریسنٹلی ما بنائنے گئے، انی ما کم سے کم 35 ہزار گر گئے۔ چیئے کہ اپڈیٹ کو تا، چیئے کہ ما کسٹمر زیادہ ہے گئے، مطلب تنگ کرنے گئے نہیں، ادا ادا ڈیل کرنے گئے، مطلب ٹائم نہ رسی مارا، چیئے کہ کار زیادہ ہے۔ ریسپانس ملی شمارا کسٹمر اچھی۔ انسٹاگرام منی، انسٹاگرام ہمکا میسج کہتے ہیں، مطلب روچے کدی کدی صدیں، 200 میسج ہستاں۔ میں مردماں ریسپانس دیاں، مطلب آفر کایاں، انچے کمپنیز والا کایاں، جیسے کہ میں پیسرا بھی ہمیں بارے ڈسکس کتا، انچو کہ ڈبے ما بنے تا، آئی چے بھی پیمنٹ کتا، انچے کہ جو کمپنیز بیاں، لوگو بیاں، ما آئیں چے کمو زیادہ گریں۔ باقی جو نارمل مردماں چے کہ اشا چے ما اکا زیادہ نہ گریں، چے کہ جیسے ما اگر لوٹیں کوئی برتھ ڈے سرپرائز یا دگہ انچی کوئی اینیورسری سرپرائز وغیرہ انچے بیتا نا کسے، مطلب ایز اے کپل اتگ میں کرش پروگرام کتا ہے، انچو کہ آ سرپرائز ایک فیانسی ہوتی سرپرائز ایک لوٹ گئے اتنا، اور ما آئی بھی انچے آرٹ جوڑ کتا نا۔ آج کل باز ٹرینڈ کے تو چل گئے کہ بیچ وغیرہ یا تیاب دپاں لاتے مردم انگیجمنٹ سیریمنی کنگے یا برائیڈل شاور وغیرہ بہ گئے۔ یہ ٹرینڈنگ ہے تو کہ مطلب ایشی چہ شمارا ریسپانس ملی ادا ایشانی اسکیچ ایشی کشا ادا برتھ ڈے سیلیبریٹ وغیرہ بہ گئے۔ انچو ما کوتا بھی پیسرا نا، انچو کپل ہے بیتا پروگرام، انچو کراچی والا لاتے اتگاں کپل وغیرہ شی شوٹنگ کتا۔ اور انچے باز استا مردم لوٹاں کہ، لیکن میں کرا ہما باقی جو استے چشے مینجمنٹ نیست، ما صرف آرٹ جوڑ کنی نا کہ آ لوٹاں کہ چشے سیٹ اپ بھی بھی، چشے آرٹس بھی بھی، چشے کاسے آرٹس بھی نیستیں۔ اودا مسئلہ استے ہمیشہ کہ زمین دگہ مردمانی گا ما آرٹسا اودا چشے بنائیں کت نہ جیسے کنیں۔ اگر ما گپ بجنیں کراچی ءَ ادا تیاب ءِ دپا باز مزنیں مزنیں ریسٹورنٹ است، اگر ما سجاد ریسٹورنٹ ءِ گپ بجنیں، دو دریا ءَ چچو مزنیں ریسٹورنٹ ادا مردم تیاب ءَ بھی انجوائے کت کاں اور ریسٹورنٹ وغیرہ۔ اودا گڈانی کوئی کیفے وغیرہ والا سسٹم نیست؟ گڈانی اچ نیست نا، بس یکے است اولڈ ریسٹ ہاؤس ہے۔ آ بھی نی مطلب خاص نہیں، آ نی تقریباً ہو سکتا ہے نوکے نے بنائے وزٹرانی واسطہ، جیسے لائک مردم گوشیں کہ اگر منا کوئی سرپرائز لوٹی، منی آئی واسطہ منا ارینجمنٹ بکاں۔ منی گونا بازیں مردم چہ کانٹیکٹ کتا نا، چہ مینجمنٹ مسئلہ است ہمیش بوتا کہ ما چہ مینجمنٹ چہ نیست ہیں، چہ مطلب ریسٹ ہاؤس تو گوشے چہ خاصے نیست ہیں۔ اگر چہ بوتے گڑا شرے سیٹ اپ بوتے، مئے کار بھی اور زیادہ مطلب بہترین بیتے۔ بالکل، بالکل۔ گڑا شما ایشی واسطہ کوئی کسی ما گپ نہ جتا کہ اے پیم کوئی فیسلٹی مارا بہ بی، یا شما وت کوئی جوڑے بکنتا، کوئی انچی کسانی کیفے چیزے؟ اے وڑے ما گپ نہ کتا انگت تک فی الحال۔ شمئے پلان نی ایشی؟ پلان ہستے، ما باز سوچتا اے چیزے بارے کہ چہ مطلب ارس بہ بی اور چہ شر سیٹنگ ارینجمنٹ، شر ماحولے بہ بی اور اودا جیسے کہ انی استاں اسپیڈ بورڈ وغیرہ سے چلائنا نا مردم سہیلی والا کہیں گرداں، اور ما لوٹا کہ اودا جیسکی بہ بی، مطلب یک پرسنل شر چے بہ بی، پورا یک ریسٹورنٹ بہ بی، شر سسٹم، شر سیٹ اپ، مطلب یک شر بکنگ طور پر مردم کانٹیکٹ بکنا مئے گونا۔ ہمے نمون منی پلاننگ است، لیکن اودا نی مسئلہ کہ است ہمے جگہ ایشو ہیں چیئے کہ مردم سما نہ کپا۔ جیسے اگر تو کسانے اٹے چیزے جوڑ کتا نا، گڑا یہ بازیں چے کایاں، مالک کایاں، ایشی منی زمین ہے، ایشی منی زمین ہے، ہمے وجہ چے۔ باز شریں چیزے، شما ایشی سرا جد و جہد بکنے تو کوشش بکنے تاکہ کوئی انچی پلیس بہ بی، کوئی انچی انوائرمنٹ بہ بی، شمے اودا آرٹ سرا بھی زیادہ فوکس بیتی مردمانی کہ مردم انچو جیسے شما پیڈ سرپرائزز وغیرہ کنتا۔ گڑا مئے مراگش باز وش، مارا مرچی سنگری بھی رستا۔ ببی مارا رندا پتا چلت کہ سنگری، ورنہ مئے اسٹارٹنگ چی گانا کتگا، بلے نی مئے بوتا مراگش جو واد ہلاس بیگیں، گڑا ہلاس بیگا چی پہلے جو مئے کرا سنگر نشتا، یہ چی موشا یک سوتے بہ بی۔ چلو لاسٹ انشاءاللہ اے نصیر یک شر سوتے ہمشہ شمے دیما پیش کرنا۔ دمبرتا چم پاک منی ہون گوارگا، دمبرتا چم پاک منی ہون گوارگا، کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا، او کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا۔ دمبرتا چم پاک منی ہون گوارگا، کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا، او کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا۔ ہو دنیا ءِ الوتا و منی حال شنگ کتا، ہو دنیا ءِ الوتا و منی حال شنگ کتا، منی حال شنگ کتا۔ قاصد ترا مدات منی رنگ چارگا، قاصد ترا مدات منی رنگ چارگا، کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا، او کایاں گو پروشتگیں دل بانداتی چارگا۔ واہ، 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 باز زبردست، باز زبردست، باز زبردست تو مارا سوتے سنین۔ بلے ما یک منٹے دگہ لوٹگیں گل چاروک، گل چاروکاں مئے مراگش واد کا ہلاس بوتا، بلے ما شمارا یک منٹے دگری بہ ملی، ما دگہ یک سوتی اش کنی دگہ راچی۔ یک دگہ یک سوتی بہ بی۔ دگہ یک سوتی بہ بی۔ اچھا، منی وتی جو والی میں چیزیں ہستے، ما ہمائی وڑ سنائے نا۔ ہاں۔ سن 2019 سے لاسٹ ہیں۔ منی دل سبز سرا سک بازیں، منی دل سبز سرا سک بازیں، منی سبز دروشم نازیں، منی سبز دروشم نازیں، منی دل سبز سرا سک بازیں۔ ما رواں ایرانا، ما رواں چابارا۔ ما رواں ایرانا، ما رواں چابارا، بے منا وش نئے سبز تئی دیدارا، بے منا وش نئے سبز تئی دیدارا، سبز تئی دیدارا۔ منی دل سبز سرا سک بازیں، منی دل سبز سرا سک بازیں، منی سبز دروشم نازیں، منی سبز دروشم نازیں، منی دل سبز سرا سک بازیں۔ باز زبردست، باز زبردست، باز، باز منتواراں۔ مئے مرچی کی مراگش واد بھی ہلاس بوتا۔ شمے باز باز منتوار شما اتکے وتی ٹیم ءَ ریپریزنٹ کو مئے دیما، شمے ٹیم ءِ نام گڈانی راشدی آرٹسٹ گڈانی ٹیم۔ اور شما وتی ٹیم ءِ بیہاف ءَ اتکگے، نو مردم ءَ، شمے ٹیم ءَ شش مردم ءَ، شما ہمایانی بیہاف ءَ اتکگے تا مئے کرا، شما وتی ٹیم ءَ را باز شر پریزنٹ کو، شما وتی اسکیچز ءِ بارو ءَ مارا گو، ادا ما گانا بھی اشکنیں، سنگر صاحب ادا نشتا۔ شما باز باز منتوار، شما وتی وہد مارا دات۔ بس، بس، منتوار۔ منتوار۔ گلیں چاروکاں، انوں مئے مراگش ءِ وہد ہلاس بوتاں، انچو کہ سمیر صاحب مئے کرا نشتگا، سمیر ءَ مارا گو کہ اشانا، اشانی ٹیم ءَ را انویٹیشن بھی ملتا، یک گپے ما پدا، اے گپ ءَ ما پدا یک رندے گوشاں کہ اشانا انویٹیشن ملتا در ملک ءَ، یک تھائی لینڈ ءَ چہ انویٹیشن، آئی لینڈ ءَ چہ، آئی لینڈ ءَ چہ اشانا انویٹیشن ملتا کہ اودا بیایاں یک کمپٹیشن ءَ، اودا وتی آرٹ ءَ پیش بکناں، بلے اشی کہ اشانا کمک کنوک کس نیست، اشانا یک رندے پہلا بھی انویٹیشن ملتا، بلے ہمیشی کہ فائنینشل سپورٹ کنوک کس نیست، پمیشکا اشاں آ چانس وتی مس کتا بیتا، بلے اے لوٹا کہ مئے اے چانس وتی مس مکنی۔ اور اے اشاں مئے وش نیوز ءِ ذریعہ ہما جو گلیں چاروکاں، ہما جو اشاں چارگے آں، اے گو کہ ہما جو مردم مارا چارگے آں، مارا سپورٹ کنگ لوٹاں، گڑا مئے گوما کانٹیکٹ بکنے تاکہ ما ہائی لینڈ ءَ روگے۔ اور ما بروئے جو مئے ارادہ کتا ہائی لینڈ ءَ روگے واسطہ۔ گلیں چاروکاں، گڑا مئے مرچی مراگش ءِ وہد ہلاس بوتا، گڑا اجازت بدیتا وتی ہوسٹ ءَ را۔ وش بباتے، خوش بباتے، خوشی ءَ گرنچ بباتے۔ اللہ حافظ۔